السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ يا أيها النبي قل لمن في أيديكم من الأسرى إن يعلم الله في قلوبكم خيرا يؤتكم خيرا مما أخذ منكم ويغفر لكم والله غفور رحيم۔ وإن يريدوا خيانتك فقد خانوا الله من قبل فأمكن منهم والله عليم حكيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ میریں بلوچ ءِ سولیں بچ و شیر پہازیں مات و گہار و چک و اولاداں۔ بدر ءِ میدان ءَ و بدر ءِ روچ ءَ چہ مکہ ءِ مشرکاں زنڈتریں مردم و ہما بوت کہ زہمانی دپا بوت و سیدھا پہ جہنم ءَ وتی ہنکیناں شت و سر بوت۔ دومی درجہ ءَ ہرچی کہ آیانی ڈلگیں مردم اتاں، آیانی گیشتری بہر و ہما ات کہ بندی بوتاں کہ 70 مزن مزنیں نامی مردم اتاں۔ و ما شما دیست کہ اللہ پاک ءَ فدیہ گرگ ءِ حوالہ ءَ چہ فدیہ زورگ ءَ و رند وتی رسول ءَ را گوشت کہ شما اے کار مہ کرتیں شرتر ات۔ بلے خیر، نوں اللہ رب العزت ءِ رحمتانی دیم گوں ہما کسانیں کہ گوں اللہ ءِ رسول و قاصداں جنگش کرتہ، گوں مکہ ءِ ہما مشرک و ہما مزن مزنیں کافر و رسول و اسلام ءِ دشمناں کہ ہما دشمنی آیاں تہ ادا آورتہ و رسینتہ۔ نوں اللہ رب العزت ءِ فرمان ءِ دیم گوں ہمایاں۔ یا ایھا النبی، او پیغمبر، قل لمن فی ایدیکم من الاسری، ہمے بندی چہ تئی قریش ءِ راج و قوم ءِ میر و معتبراں کہ تئی دستایاں، اشاں بگوش کہ ہرچی بوت و بوت، دلانی حال ءَ اللہ زان۔ شما دیست بازیں چیزے، اللہ ءِ رسول ءِ فتح شما دیست، اللہ ءِ غیبی مدد شما دیست، چہ موت ءَ رکگ شما پہ وتا دیست و اے مہربانی اللہ ءِ رسول ءِ ہم شما دیست کہ شمئے ساہی بخشت و یک مالے چہ شما گپتی تاکہ شمئے دل ءِ تہا اے ہبر بیت کہ شما چہ اندازہ بے وس و چہ اندازہ نزور بوتت۔ بلے پدا ہم انگت رہ پچ۔ آیاں بگوش کہ ان یعلم اللہ ما فی قلوبکم خیر، چیا کہ اللہ ہر چیز ءِ علم و سرپدی ہست۔ اگر اللہ رب العزت شمئے دلانی تہا خیر بگندی، اے خیر کہ شما پشومان بیت، کفر و شرک ءَ یلہ دیت، اللہ ءِ رسول ءِ سر ایمان کاریت، اسلام ءَ قبول کنیت، حق ءِ گورا کایت، اگر اے چیز ءَ اللہ چہ شما بگندی، اگر شما اللہ رب العزت ءِ ذات ءَ چہ وتی جند ءِ دلانی تہا و چہ وتی جند ءِ خیالانی تہا اے چیز ءَ پیش بدارے، گڑا یؤتکم خیرا مما اخذ منکم۔ گڑا اللہ رب العزت چہ آ چیزی کہ شمارا گرگ بوتا، چہ آئی باز شرتریں چیز شمارا داں۔ مستریں نعمت اسلام ہے کہ اللہ رب العزت شمارا اسلام ءِ نعمتا داں۔ اللہ شمارا کاریت وتی رحمتانی تہا جاہ داں۔ اللہ ءِ رسول ءِ سرا ایمان و آئی ہمراہداری پہ شما یک بلاہیں توشگی و ذخیرہ بیت پہ آخرت۔ و پدا ہمے مسلمانی حالت تہا وقتی کہ شما گوں اسلام دشمناں جنگ کنیت، شمارا گیشتریں بہرے چہ شمئے مال و دولت کہ چہ شمئے دستا شتا، شمارا رسی۔ گوں بازینی ہمے چیز بوت، ہمے پہ چہ ادا کہ یلہ بوت و شتا، وتی راہش بدل کو۔ چہ ہمے یک حضرت عباس رضی اللہ عنہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ دل و جان لوٹوک و دوست ناکو کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عباس و دیگہ بازینی ءَ را ہم روایتانی تہا کیت و آ کساں کہ اے شرط تہا پورا اتاں، آیانا آیانی مال اندازہ ءَ گیشتر دات چہ ہما بیت المال مالاں کہ اللہ وتی رسول ءَ دات۔ ویغفر لکم، آ مالا تو بل، مرچی ہستن و باندا نیستن۔ مسترین تماشا ایشیں کہ یغفر لکم، اللہ شمارا بخشی، شما ای گوں اللہ رسول جنگ کرت، ای کفر، ای شرک، ای بت، ای تمام چیز انگت بروے، تمام حساب ختم، شما ہنچوشے کہ بزن ہچش نہ کرت۔ واللہ غفور رحیم، و اللہ ذات باز بخشوک و بے اندازہ مہربان۔ و تئی رسول دلجم بو، تو وت وتی بیل و ہمبلاں دلجم ببیت۔ و ان یریدوا خیانتک، و رسول صلی اللہ علیہ وسلم، اگر اشان ارادہ بوت کہ ترا فریب بدینت، یک بچہ تئی دستا درآینت، پدا برونت، پدا بیاینت پہ ہما شرک و کفر و ناجائز و ناشریاں، گڑا فکر مکن۔ فقد خانوا اللہ من قبل، شان چہ اشی و پیسرتر ہم گوں اللہ رب العزت ذات خیانت کو۔ اگر گوں تو اے فریبی و دوکئی کننت، اگر گوں تو اے خیانتی کننت، اے خیانت در حقیقت آیانی گوں تو نہیں، اے خیانت آیانی گوں اللہ ذاتا، اے ہما ذاتا کہ پیسری خیانتانی وقتا آیانا گپت و آیانا جت و جوکینت و پروشت و آیانا بیوس کرت و تئی دیما بندی کرت و آو ہما اللہ، ہما قادریں اللہ ایں۔ اے روچ پدا پر آیانی کیت۔ فامکن منهم، اللہ رب العزت گیش بوت چہ آیان، آیان گپت و بیوس۔ واللہ علیم حکیم، اللہ ذات سر پورے ذرہ و تریچکانا زانوک انت کہ اشانی دیمترا نیت و ارادہ چی انت۔ گوں تو جی و جان کناں، دپ وشی کناں، تو دلا وتی یک کینگ داراں، تاکہ چہ تئی دستا درآیاں تو پدا برواں، ہما کار کہ کرتگش و ہما راہے کہ روگ بوتگاں پدا برواں۔ اللہ زان، پمشا فامکن من، اللہ آیانا گپت و آیانے ہمے اندازہ کرت کہ مجبور بوتاں اللہ دیما وترا دور بدیاں۔ علیم حکیم، و اللہ کار پہ حکمت و دانائی انت۔ ہرچی کہ کنت، آئی تہا یک خیری، یک مقصدی، یک حقیقتی ہست۔ و اے وقتی اللہ رب العزت اشانا اے حالت سرا آرگائیں و اللہ رب العزت ترا اے اجازہ دات کہ اشانا یلہ بکن، بلے آئندہ اگر اے آہتن گڑا فامکن منهم، گڑا اللہ انت کہ چہ آیاں اے توان و طاقتاں پچ گیرت و آیاں بیوس کنت و دور دنت و آ ہرچی کہ شما گوشے ہما کارا کنن۔ و ہمے دانکا مرچی اے دیوان فرصت سر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔